ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، الله تعالى جل جلاله ومن والہ جي پاڪ ڪلام قرآن مجيد منجهان نئين موضوع جي سلسلي ۾ مون آيت ڪريمه اوهان جي آڏو تلاوت ڪئي آ، جنهن جي باري ۾ چند گذارشون توهان جي خدمت ۾ عرض ڪرڻيون آهن. دعا ڪيو الله تعاليٰ شال حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. توهان سان سڀني کي الله تعاليٰ حق ۽ سچ ٻڌي ان تي عمل جي به توفيق عطا فرمائي. مسلمان جي مٿان الله تعاليٰ جيترا فرض مقرر ڪيا آهن، انهن فرضن مان هڪڙو فرض حج به آهي. عام طرح سان اسلام جي بنياد جي لاءِ جيڪا حديث پاڪ نبي پاڪ عليه السلام ٻڌائي آ ته پنج شيون اسلام جو بنياد هن: نماز، روزو، حج، زڪوات، ان کان اول لا اله الا الله محمد رسول الله چوڻ. حضرت مولانا مخدوم محمد هاشم ٺٽوي رحمت الله عليه فرائض الاسلام جي نالي سان هڪڙو ڪتاب لکيو آ. ان بزرگ فرمايو آ ۽ هن حديث ۽ قرآن پاڪ جي روشني ۾ ٻڌايو آ ته مسلمان کي مسلمان هجڻ جي لاءِ 120 فرض آهن جيڪي مڃڻا پوندا، عمل ڪرڻا پوندا. 120 فرضن مڃڻ کان بعد ۾ هو مسلمان ٿيندو آ. عام طرح سان اهي پنج ڳالهيون عام مسلمان ٻڌايون وينديون آهن. بهرحال انهن جو تفصيل انسان جي پوري زندگيءَ کي محيط آ. جڏهن لاء ڪو مسلمان ڄمي ٿو، جيسيتائين هو وڃي مري ٿو، ايسيتائين هن جي پوري زندگيء ۾ وقتاً فوقتاً هن جي مٿئون الله پاڪ جي طرف کان فرائض هن، انهن فرضن تي مسلمان کي عمل ڪبو آ. ڪي اهڙا فرض هن جو هو پاڻ هن تي عمل ڪندو آ ۽ ڪي اهڙا فرض هن جي هو وري ٻين تي هن کي عمل ڪرائيندو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات جي طرف کان مسلمان جي مٿئون فرائض هن. فرض جي معنيٰ ضروري آ، لازمي شيء آ، جنهن جو هجڻ انسان جي لاء لازمي آ. اگر اهي شيون نه هونديون ته هن جي مسلماني مشڪوڪ آ. دعا ڪيو الله تعاليٰ جي ذات بابرڪات اسان کي فرائض جي ادائگي جي توفيق عطا فرمائي. اڄ مان اوهان جي خدمت گرامي ۾ پراڻي موضوع کي ان جي لاء مون ڇڏي ڏنو آ ته هو پنهنجي جڳهه تي اهم ضرور آ پر هاڻي هي جيڪو مٿان مهينو انشاء الله سڀاڻي شروع پيو ٿئي ان جي لاء اسان کي تمام ٿورڙو ٽائيم ملندو ان ڪري مان اڄ توهان جي آڏو حج جي باري ۾ ڪجهه عرض ڪندس. خدا تبارڪ و تعاليٰ جل جلاله ومن والاه شل توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائي. صلوات پڙهو توهان کي مان آيت ڪريمه جو ترجمو ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعاليٰ جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. ولله علي الناس حج البيت من استطاع اليه سبيلا خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ته جنهن به ماڻهوء کي، مسلمان کي، الله ۽ الله جي حبيب کي مڃڻ واري مسلمان کي بيت الله شريف تائين پهچڻ جي طاقت هجي، ان جي مٿئون الله پاڪ جل جلاله ومن والاه حج کي فرض فرمايو آ. لفظ ٿورڙا پر مفهوم تمام گهڻو. جيڪو ماڻهو بيت الله شريف تائين پهچڻ جي استطاعت رکي، بيت الله شريف تائين پهچڻ جي توفيق رکي، پوء اها مالي توفيق به ان سان گڏ آ، جسماني توفيق به ان سان گڏ آ. هڪڙو مالدار آ پر هن جا هٿ پير وڍيل هن يا مالدار آ پر بيمار آ دائم المريض آ يا مالدار آ پر ڪا اهڙي رڪاوٽ آ جو هو پهچي نه ٿو سگهي. ان کان علاوه پر جيڪڏهن رڪاوٽ به ڪانهي ته چڱو ڀلو به آهي هن کي ڪا منع به ڪانهي پر مال هن کي پهچڻ جو ڪونهي توفيق ته آهي پر الله تعاليٰ هن کي مالي طاقت ڪانه ڏني آ ته ان جي مٿان به حج فرض ڪونهي. الله تعاليٰ جي ذات بابرڪات جيڪا استطاعت هتي آيت ڪريمه ۾ بيان فرمائي آ اها ٻنهي طرفن جي هجي، مال به ان کي الله تعاليٰ جي ذات وٽان عطا ٿيل هجي ته ان کي صحت به عطا ٿيل هجي، ٻئي شيون هونديون ته خدا تعاليٰ جي ذات بابرڪات ان ٻانهي جي مٿان حج کي فرض فرمايو آ. فرض. انڪار ڪرڻ سان، فرض جي انڪار ڪرڻ سان ماڻهو اسلام جي دائري کان نڪري ويندو آهي. جيڪڏهن معاذ الله معاذ الله ڪنهن به هڪڙي فرض جو انڪار ڪيائين ته فلاڻي شيء فرض ناهي، مثلاً چوي حج فرض ڪونهي، نماز فرض ناهي، زڪوات فرض ناهي، رمضان جا فرض روزا ناهن، معاذ الله جيڪڏهن ڪا اهڙي هن ڳالهه ڪري وڌي ته ايتري چوڻ سان هن شخص جو مسلماني سان ڪو واسطو رهندو ئي ڪونهي ڪو. اسلام کان خارج ٿي ويندو آ، هو ڪافرن جي لسٽ ۾ شمار ٿي ويندو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات حج جي مٿان فرض جي مٿان عمل ڪرڻ ۽ عقيدو رکڻ ٻئي لازم رکيا آهن. هن جي مٿان اعتقاد رکڻ به ضروري آ ته هن جي مٿان عمل ڪرڻ به ضروري آ. هن آيت ڪريمه ۾ الله تعاليٰ فرمايو من استطاع اليه سبيلا اڳ ۾ آ ولله علي الناس حج البيت بيت جو حج. بيت الله جو ارادو، اوڏهه قصد ڪري وڃڻ، اهو الله تعاليٰ استطاعت واري جي مٿان فرض فرمايو آهي. ان بيت الله شريف جو پس منظر ڇا آهي، ان جي باري ۾ به اسان کي قرآن شريف ۽ حديث پاڪ مان روشني جيڪا ملي ٿي، اها توهان جي خدمت ۾ عرض ڪيان ته جيئن صحيح مسئلو توهان کي سمجهه ۾ اچي وڃي. هڪڙو دفعو محبت سان درود شريف منهنجي آقا تي پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. منهنجا پيارا دوستو عزيزو طبراني ڪبير ۾ روايت آ. ان روايت جو راوي سيدنا امام زين العابدين رضي الله تعالٰي عنه آ. ان کان علاوه ان کي ان روايت سڳوري کي اخبار مڪه واري علامه ازرقي رحمة الله عليه به پنهنجي ڪتاب ۾ بيان فرمايو آ. ڪنهن ماڻهوء سوال ڪيو امام زين العابدين رضي الله تعالٰي عنه کان، اي پيارا امام! اسان کي ٻن ٽن مسئلن کان مهرباني ڪري واقف فرمايو. فرمائن ٿا، ڪهڙو مسئلو آ؟ پهريون پهريون مسئلو آ ته بيت الله ڪڏهن کئون آ؟ طواف جو مطلب ڇاهي؟ حج ڪڏهن کان شروع ٿيو آ؟ اهي ٽي مسئلا توهان اسان کي مهرباني ڪري ٻڌايو، ڇا جي ڪري ته توهان اهل بيت رسول ۾ شامل آهيو. امام زين العابدين امام حسن سائينء جو، امام حسين سائينء جو فرزند آ. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه جو پوٽو آ. محبوب ڪريم عليه الصلوة والسلام جي پياري نياڻي حضرت فاطمة الزهرا جي اولاد منجهئون آهي. اهل بيت اطهار ۾ شامل آ. امام صاحب وڏو عابد هو، وڏو زاهد هو. هن جو نالو اصل ۾ علي هيو. پر زين العابدين هو مشهور آ ان جي ڪري جو حضرت امام زين العابدين ايتري ته عبادت ڪندا هئا، الله جي درگاهه ۾ جهڪي خدا کي سجدا ڪندا ها جو نالو ڪنهن کي ياد ڪونهي ڪو سڀ ڪو چوندو هو زين العابدين عبادت ڪندڙن جو سينگار عابدن جو سينگار. جيڪي الله جا عابد ٻانها انهن جو سينگار آ. حضرت امام زين العابدين سائين رضي الله تعالٰي عنه جي لاء ايترو مشهور معروف آ ته رات جي ٽائيم تي هزار نفل پڙهندا ها هزار نفل جي لاء رات جو ٽائيم آهي ئي ڪونه 720 منٽ رات جا. هڪڙي منٽ جي لاء هڪڙو نفل سو به پڙهي ڪونه سگهبو. گهٽ ۾ گهٽ تڪڙو پڙهي ته به ٽي منٽ لڳنس. هاڻي سائين 720 منٽ رات پوريء ۾ نفل پڙهي هزار، اهي ڪيئن پڙهندو هو؟ منهنجا سهڻا، اهو الله پاڪ جي ذات پنهنجن ٻانهن کي ڪرامت هڪڙو شرف نصيب فرمائيندو آهي جو ٿورڙي ٽائيم ۾ الله جا ٻانها گهڻو ڪم ڪري ويندا آهن. وقت ٿورڙو ۽ ڪم گهڻو ٿي وڃي. اها رب ڪريم جي ذات بابرڪات جي مهرباني آ. هڪڙو اسان جي مسلمانن ۾ عالم دين ٿي گذريو آ، علامه جلال الدين سيوطي رحمة الله تعالٰي عليه. ان جلال الدين سيوطي رحمة الله عليه اسلام جا ايترا ڪتاب لکيا هن جو مؤرخ چون ٿا، عالم چون ٿا ته هن جا ڏهه 15 سال بلوغت کان پوء وارا 15 سال ڪڍي، پڙهائي وارا سال ليکيو، پڙهيو به ڀلا ڏهه 15 سال هوندو، باقي ٻيا ڏهاڙا ڪڍو ته ٻين ڏهاڙن کي ليکو ڪجي ته روزانو گويا بزرگ هڪڙو ڪتاب لکيو آ ۽ اهو عقل ۾ ڳالهه اچي ڪانه ٿي سگهي ته روز هڪڙو ڪتاب لکي. هن جي حياتيء جا ڏهاڙا ڪڍو، ان ڏهاڙن کي شمار ڪيو، وري هن جيڪي ڪتاب لکيا هن، ان ڪتابن کي توهان شمار ڪيو ته ڪيترا هزارين هن ڪتاب لکيا هن، ان هزارن ڪتابن کي هن جي ڏينهن تي توهان تقسيم ڪيو ته جيڪڏهن روز هڪڙو ڪتاب لکي تڏهن وڃي پنهنجي حياتيء ۾ پورو ڪري. ۽ اهو ٿي نه ٿو سگهي، وڏا وڏا ڪتاب هن، اسان جهڙا جڏا ڦڏا صبح کان شام تائين ويهون، اڌ ڪتاب به پڙهي ڪونه ٿا سگهون. هاڻي جنهن لکيو آ ته لکڻ واري کي ٽائيم پڙهڻ واري کان وڌيڪ لڳندو آ. اهو ڪيئن لکيائين؟ اها به الله جي ولي جي ڪرامت آ جو ٿورڙي ٽائيم ۾. خدا تبارڪ و تعاليٰ ان کان گهڻو ڪم وٺي، اهو رب ڪريم جي ذات بابرڪات ائين ڪندو آهي، جيڪڏهن رب العالمين جي ذات بابرڪات حضرت امام زين العابدين رضي الله تعاليٰ عنه کي اها توفيق عطا فرمائي جو هڪڙي رات ۾ هزار نفل پڙهي ته ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا الله تعاليٰ جي مهرباني سان ڪري سگهي ٿو. صلات منهنجي حبيب تي بلند آواز سان. اڃا محبت سان بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. امام زين العابدين کان سوال ڪيو ويو آهي سائين بيت الله ڪڏهن کان آهي؟ طواف ڇاهي ۽ حج ڇاهي؟ حضرت امام زين العابدين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، اها ڳالهه مون پنهنجي بابي سائينء کان ٻڌي آ، منهنجي بابي سائين مون کي ٻڌايو ته اها ڳالهه مان پنهنجي بابي علي المرتضيٰ کان ٻڌي آ. علي المرتضيٰ فرمائيندا ها، امام زين العابدين فرمائن ٿا، اها ڳالهه مان پنهنجي محمد عربيء کان ٻڌي آهي. اها آهي سند. مان ڪنهن کان ٻڌو، جنهن کان مون ٻڌو ان ڪنهن کان ٻڌو. ان منهنجي ٻڌندڙ وري ڪنهن ٽئين کان ٻڌو، اهو ٽيون ڪير آ، ان ڪنهن کان ٻڌو؟ امام زين العابدين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مون کي ٻڌائڻ وارو بابو حسين آ، حسين سائين فرمائي ٿو، مون کي ٻڌائڻ وارو بابو علي آ، حضرت علي سائين فرمائن ٿا، مون کي ٻڌائڻ وارو حضرت محمد عربي آ. نبي ڪريم کان سوال ڪيو ويو آهي، اهو ساڳو ئي سوال، يا رسول الله! ڪعبو ڪڏهن کئون آ؟ طواف ڇاهي؟ حج ڇاهي؟ حضرت نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، قرآن مجيد ۾ آ، الله تعاليٰ فرمايو، اذ قال ربک للملائڪة اني جاعل في الارض خليفة او منهنجا ملائڪؤ! اوهان کي اطلاع هجي. مان رب ڪريم توهان کي ٻڌايان ٿو ته مان زمين جي اندر پنهنجو خليفو پيدا ڪندڙ آهيان، ڪرڻ وارو آهيان. ملائڪن کي رب چيو ته مان خليفو ٿو ٺاهيان. هاڻي هي جواب اٿو انهن سوالن جو غور سان دماغ ۾ رکجو. ملائڪن چيو مولا هن کي نه ٺاهه. خون ڪندو، جهيڙا ڪندو، رت وهائيندو، قتل ڪندو. عبادت جي توکي ضرورت آ ته سائين عبادت لاء ڪافي آهيون. متان چوين ته انسان عبادت ڪرڻ کان پوء مان رب ڪريم جو شان اڃا وڌائيندو. نه نه منهنجا مولا عبادت ان کان اسان گهڻي ڪنداسي. ان کي پيدا نه ڪر اسان نه ڪو زنا ڪيون، نه ڪو چوري ڪيون، نه ڪو ڪوڙ ڳالهايون، نه ڪو قتل ڪيون. لا يعصون الله. ما امرهم ويفعلون ما يؤمرون ملائڪ سڳورا الله جي بي فرماني ڪونه ڪندا آهن، جيئن رب ڪريم ان کي فرمائيندو آ ان تي عمل ڪندا آهن، تنهنجي ڪري مولا اسان ۾ ڪنهن به قسم جي برائي، گناهه، ڏوهه جو شڪ شبهو به ڪونهي، امڪان ئي ڪونهي ڪو آدم ۾، آدم جي اولاد ۾، اهي عيب هوندا، قتل ڪندو، جهيڙا ڪندا، فساد ڪندا، ماڻهو ماريندا، زمين کي رت سان ڀري ڇڏيندا، تنهنجي ڪري انهن کي پيدا نه ڪر، اسان ئي تنهنجي لاء ڪافي آهيون. خدا تعاليٰ جي ذات بابرڪات ملائڪن کي جواب ڏنو، اني اعلم ما لا تعلمون ملائڪؤ توهان پنهنجي ڳالهه ٿا ڪيو، پر مان رب ڪريم توهان کي ٻڌايان ٿو ته آدم جي پيدا ڪرڻ ۾ جيڪو راز آ ان کي مان ڄاڻان ٿو توهان ڄاڻو ئي ڪو نه ٿا. آدم ڇو ٿو پيدا ڪيان اهو مون کي خبر آ. ملائڪ چپ ٿي ويا. ٺيڪ آ سائين هاڻي جڏهن اسان ڄاڻو ئي ڪو نه ٿا پوء اعتراض ڇا جو؟ تو اسان کي چيو ٻڌايو ته مان پيدا ٿو ڪيان، اسان پنهنجي طرف کان پنهنجي راء ڏني، هاڻي جڏهن چوين ٿو لا ما لا تعلمون توهان ڄاڻو ئي نٿا، اسان بس ڪئي سي دا بس ته بس، هٿ ڪڍ چي هٿ ڪڍياسي. ملائڪن پنهنجو پاڻ ۾ صلاح ڪئي، مشورو ڪيائون. اسان گستاخي ڪئي آ، رب فرمايو ته آدم ٿو جوڙيان، اسان چئون ها مولا تنهنجي مرضي، اسان وري چيو ته نه نه مولا نحن نسبح بحمدک ونقدس لک، اسان تنهنجو حمد ڪنداسين، تسبيح ڪنداسين، اها چوڻي اسان کي ڳالهه ڪانه هئي، وري اسان چيو يسفڪ الدماء رت وهائيندو، خون ڪندو، جهيڙا ڪندو، الله جي ڪاريگري ۾ اسان معاذ الله هٿ وڌا دخل ڏنو آ. ٺهي ڳالهه ڪانه يار ائين پاڻ کي ڪرڻو ڪونه هو، ڪرڻو ڪونه هو. غلطي ٿي وئي آ، هاڻي جي غلطي ٿي وئي آ ته پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن، اوگڻ عيب ڪچائيون ڍڪڻ ٿي ڍڪجن، پوء توڙي لک هجن ته به معافيون ڏجن مينڌرا. هاڻي ٻي واهه ڪانهي، اچو ته سائينء کي ريجهايون، رب کي پرچايون. ڪاوڙجي پيو هوندو ۽ فرمائي پيو، اني اعلم ما لا تعلمون، مان ڄاڻان ٿو توهان کي ڪهڙي خبر. هاڻي پاڻ ته چئي ويٺاسين، هاڻي چئي جي معافي وٺون. ملائڪن سڀن کي سمجهه ۾ ڳالهه آئي ته ڳالهه صحيح آ، واقعي ان کان سوا ٻيو ڪو چارو ئي ڪونهي، معافي وٺو رب ڪريم کان، اسان کي خالق جي آڏو اهو چوڻو نه هو، گل را چه مجال است. ڪه پرسد ز گلال از بهر چه مي سازي و چه مي شڪني. مٽيء کي حق ئي ڪونهي جو ڪنڀر کان پڇي، ڇو ٿو ڊگهين، ڇو ٿو لتاڙين، ڇو ٿو پاڻي ڏين، ڇا ٿو ٺاهين، ڇا نٿو ٺاهين. مٽي ويچاري چپ هوندي آ، جيئن وڻيس ڪورو ٺاهي، دلو ٺاهي، ٽانگي ٺاهي، ڇا وڻي وڻ ڪري وارو آ. تنهنجي ڪري رب ڪريم جي ذات بابرڪات کان اسان جيڪو سوال ڪيو آ، اهو اسان کي ڪرڻو ڪو نه هو. الله پاڪ کان اچو ته معافي وٺون. هاڻي معافي وٺڻ جو هن طريقو اختيار ڪيو ڏاڍو مزيدار. سيدنا امام زين العابدين حضور جي رواج سان فرمائن ٿا پيا، صلوات پڙهو ڪهڙو طريقو مان توکي ٻڌائيندو هلان. اللهم صل وسلم وبارڪ علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. امام زين العابدين سائين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، ملائڪن معافي وٺڻ جو طريقو اختيار اهو ڪيو جو سڀ پاڻ ۾ گڏجي ٽولا ڪري الله پاڪ جل جلاله ومن واله جي عرش جي هيٺان بيت المعمور هنن جي جهت ڪعبة الله وانگر الله اڳي ئي ٺاهي ڇڏيو آ. ان رب ڪريم جي ذات کان معافي وٺڻ جي لاء خدا جي بيت المعمور کي ٻاهران طواف ڪرڻ لڳا، پر کولي گهمڻ لڳا، روئڻ لڳا، عرض ڪرڻ لڳا، مولا اسان کي معافي ڏي. امام صاحب فرمائن ٿا، هڪڙو چڪر ڪاٽيائون، ٻيو چڪر ڪاٽيائون، ٽيون چڪر ڪاٽيائون، جنهن مهل ست چڪر پورا ڪيائون، رب ڪريم جي ذات بابرڪات جي ملائڪن جو اڃا به ارادو آ، اڃا به جيسيتائين رب راضي نه ٿيندو، پيا چڪر ڪاٽينداسي، دروازو ڪو نه ڇڏينداسي. الله پاڪ جي رحمت جو درياء جوش ۾ آيو. الله تعاليٰ ملائڪن کي فرمايو، او منهنجا پيارا ملائڪو! ان طواف جي ڪري جيڪو توهان بيت المعمور کي ڪيو آهي، توهان جي سهو معاف آهي. ملائڪ معصوم آهن، گناهه ڪونه ڪندا آهن، تنهن جي ڪري سهو چئي سگهبو، گناهه ڪونه چئبو. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، توهان کان جيڪا نه سهو ٿي وئي آهي، اها ڀل ٿي وئي اٿو، جيڪو لفظ توهان کي نه چوڻو هو، اوهان کان چئجي ويو آهي. ان جي مان توهان کي هن توهان جي طواف جي ڪري معافي ٿو ڏيان. خدا ٻانهي کي معاف ڪندو آهي بشرطيڪه ٻانهو معافي وٺي، پر جي خطا به ڪري معافي به نه وٺي معافي ملندي؟ نه سائين تڪڙ ۾ نه ڪيو ڦاسي پوندؤ. خدا جي وري مرضي آ. الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من واله ايڏو مهربان آ جو ٻانهو خطا به ڪندو آ ۽ ٻانهو وري گهرندو به ناهي ته به معاف ڪري ڇڏيندو آ. گهري ته هونء ئي ڏيندو پر ڪڏهن ڪڏهن اهڙي به مهرباني ڪندو آ جو ٻانهو گناهه جي معافي نه به وٺي ته به معاف ڪري ڇڏيندو آ. ڇو ته گناهه معاف اهو ڪرائبو آ جنهن کي ٻانهو گناهه سمجهندو آ. جاڳو ٿا الا ننڊ اٿو. گناهه جنهن جي معافي گهربي، پهرين پهرين ته بابا مان باسيان ته هي منهنجي خطا آهي. نٿا سمجهو ڇا؟ سمجهو ٿا، ڳالهه سولي آهي. پهرين پهرين ته اسان توهان باسيون ته بابا هيء خطا آهي، پوء گهرون معافي. پر ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آهي جو ماڻهو چوندو آهي ابا هي گناهه منهنجو آهي ئي ڪونه. تون ڪاوڙيو آ ڀلي خوش ويٺو هج پر مان اهو يار گناهه ڪيو ئي ڪونه ٿي. پوء ان جي جڏهن مان گناهه ڪيو ئي ڪونه ڪو ته معافي ڇا جي گهران؟ الله تعاليٰ جل جلاله ومن والاه قيامت جي ڏهاڙي ٻانهي کي گهرائيندو، الله سائين چوندو هن جو دفتر کڻي اچوس. ملائڪ دفتر کڻي ايندا، الله پاڪ کي عرض ڪندا، مولا دفتر ٻه قسم اٿس، ڪهڙا؟ مولا هڪڙا صغيري گناهه جا، ٻيا ڪبيري گناهه جا. هڪڙا ننڍڙن ننڍڙن گناهن جا دفتر، ٻيا وڏن وڏن گناهن جا. رب چوندو، وڏا رکوس، اڳ ۾ ننڍا کوليوس. نبي پاڪ صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، الله پاڪ جي آڏو هن جا ننڍڙن گناهن جا دفتر کلندا، رب تعاليٰ هن کي پڙهي پڙهي ٻڌائي يادگيرو ڏياريندو، هي فلاڻو گناهه فلاڻي هنڌ ڪئي، چوندو هائو، هي فلاڻو گناهه فلاڻي هنڌ ڪئي، هائو، فلاڻو گناهه فلاڻي هنڌ ڪئي، هائو، هاڻي هن جي آڏو دفتر کلندا ويندا، ننڍن گناهن جا دفتر کلندا ويندا، رب ياد ڏياريندو ويندو. ٻانهي جي دماغ ۾ چڪر ڦرندا. کلندو، چوندو يار مري ويس، هي ته ذري ذري جيتريون شيون به لکيون پيون آهن، وڏا گناهه ته اڃا پوئتي پيا آهن، الائي ڇا حال ٿيندو. نبي ڪريم فرمائن ٿا، جنهن مهل سمورا دفتر هن جا صغيرن گناهن جا پڙهجي ويندا، الله تعاليٰ فرمائيندو، جيترا صغيرا گناهه اٿس اوترا ثواب ڏيوس، معافي ڏيوس. هزار صغيرا گناهه ته هزار نيڪيون، 5000 صغيرا گناهه ته رب چوندو 5000 نيڪيون ۽ معاف به ڪيوس. نبي سائين فرمائن ٿا، اڳ ۾ ڊنو پئي، ڇو؟ هي ته صغيرا هن، پر ڪبيرا به کلندا، ڊنو پئي ته نه کلن اهي اتي دفع ٿين، پر جنهن مهل الله تعاليٰ صغيرن گناهن جي عيوض ۾ نيڪيون ڏئي هن کي معاف ڪندو. حضور فرمائن ٿا، ٻانهو حرص ڪري چوندا، مولا اڃا به دفتر اٿي هيڏانهن اهي به ڀلا کول. هاء هاء معنيٰ اڳي ڊنو پئي پر هاڻي رب ڪريم جي ذات بابرڪات عرض ڪندو آهي ته منهنجا هي گناهه به آهن. محبوب ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا ته رب ڪريم جي ذات بابرڪات هن جي مٿان تمام راضي ٿيندا ۽ خدا تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات تبسم فرمائيندا ته منهنجو ٻانهو اڳ ۾ ڊنو پئي ته منهنجا ننڍڙا گناهه به لڪا پيا هجن، وڏن جو ته الائي ڇا ٿيندو، پر جڏهن ڏٺئي ته رحمت جو درياهه معافي ۾ اچي ويو آهي ته هاڻي پاڻ پيو ڏسي ته سائين منهنجا ٻيا به گناهه اٿي. هاڻي مون کي ٻڌاء ته خدا تعاليٰ بنا گهرڻ جي به معاف ڪري ٿو يا نه؟ ڏاڍي ته ڳالهايو سڄڻ، پر جيڪڏهن اها ته سندس مهرباني آ جو بنا گهرڻ جي معاف ڪري، اها سندس مهرباني آ، پر پنهنجو فرض آ ته گهرئونس، پنهنجو فرض آ ته الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي ٻانهن کي فرمائيندو آ، قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. اي منهنجا پيارا نبي پاڪ صلّي الله عليه وسلّم! منهنجن ٻانهن کي تون چئي ٻڌاء ته الله پاڪ جي رحمت مان نا اميد نه ٿيو. الله پاڪ جي ذات بابرڪات توهان جا گناهه بخشيندڙ به آ ته رحم ڪرڻ وارو به آ. ٻانهي جو ڪم آ رب ڪريم کان گهري، رب جو ڪم آ پنهنجي ٻانهي کي معاف فرمائي. درود شريف بلند آواز سان حضرت حبيب تي. جنهن مهل ملائڪن کي خدا چيو توهان کي معافي آ ته ملائڪن عرض ڪيو ته مولا! اسان کي معاف ڪيو ٿي، ڀلا جيڪڏهن ڪا ٻي مخلوق تو جو گناهه ڪري ان جي لاء جيڪا مڪلف مخلوق هجي ان جي لاء معافي جو طريقو ڪهڙو آ؟ رب تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو انهن جي لاء به مان طريقو اهڙو ئي ٿو ڪڍان جهڙو مون توهان لاء ڪڍيو آ. توهان کي به ان ذريعي مان معاف ڪيو آ، ٻي مخلوق جيڪا مڪلف مخلوق هوندي ان کي به مان ان ذريعي معاف فرمايان. هاڻي اڳتي وري آدم عليه السلام کي الله سجدا ڪرايا، ملائڪن کي جهڪايو، ملائڪن آدم کي سجدا ڪيا، الله تعاليٰ خلافت جو ان کي تاج پارايو، جنت ۾ رهايو، جنت ۾ اڪيلو آ، اڪيلي کي وحشت معلوم ٿي آ، الله پاڪ جي دربار ۾ عرض ڪئي يا اله العالمين اڪيلو آهيان، خدا تعاليٰ جي ذات فرمائي ته گهٻراء نه تنهنجو جوڙو بنايان ٿو، کٻي پاسريء ۾ او سينو هي پنهنجا ست هٿ ٿين تڏهن ايڏو وڏو هو. مان سمجهان ٿو ته هن محراب کان وڏو ٿي ويندو. ست هٿ هي ڪونه ٿيندو. رڳو هن ڪلهي کان هن ڪلهي تائين ست هٿ. هڪڙي هٿ ۾ فٽ ٿيندا هن ڏيڍ. ست فٽ هڪڙا ۽ تقريباً ساڍا ٽي فٽ ٻيا. اهي وڃي ڏهن 11 فٽن کي پهتو. 11 فٽ مڙس جي ٿولهه ۽ ڊيگهه 60 هٿ. آدم عليٰ نبينا عليه السلام کي الله تعاليٰ خليفو بنايو. اڪيلو ٿي پيو. رات جو کٻي پاسري ۾ ڳوڙهو ٿيو. ملائڪن کي الله تعاليٰ حڪم فرمايو ته وڃي منهنجي خليفي جو آپريشن ڪيو. پر نه ڪو سور، نه ڪو اسپريٽ، نه ڪا ڇري، نه ڪو ڇا، مڙئي الله جو امر پئي هليو. ملائڪ آيا الله جي امر سان ان ڳوڙهي کي جيڪو وڌندو وڏو ٿي ويو، ان کي جو کڻي چهڪ ڏنائون ته ڳوڙهي منجهان ان حضرت آدم جي خود جسم منجهان ڪنوار نڪري پئي. توهان اسان جي ڏاڏي حضرت حوا سڀئي چئو رضي الله تعالٰي عنها. هاڻي اهو سڄو ڪم ننڊ ۾ ٿيو. پوڙهو به ننڊ ۾ ٿيو، آپريشن به ننڊ ۾ ٿيو، حضرت حوا به ننڊ ۾ نڪتي، جنهن مهل اکيون پٽيائين ته ڪنوار پئي آ. واجهائي الله سائين کي چي مولا هي ڪير آ؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، پيارا آدم هيء تنهنجي وروح آ، تنهنجي راحت آ، تنهنجي ساٿياڻي آ، توسان گڏ رهندڙ آ، تنهنجي جنس واري آ، پر مان هن کي تنهنجي لاء سڪون قلب واسطي پيدا فرمايو آ. ان منجهان ۽ تو منجهان مان الله پاڪ جي ذات بابرڪات کي ڪروڙين انسان پيدا ڪرڻا آهن. منهنجا دوستو عزيزو! حديثن ۾ ايندو آهي، ڪتابن ۾ ايندو آهي، سيرت جا ڪتاب لکندا آهن، حديثن جا ڪتاب لکندا آهن، جنهن مهل آدم عليه السلام کي رب چيو تنهنجي لاء آ، هاڻي جيڪڏهن منهنجي لاء آ ته بسم الله، منهنجي لاء ڪو چانهه کڻي اچي، ابا ڪنهن جي لاء؟ سائين تنهنجي لاء، ابا ڏي پيان. پاڻي کڻي اچي، ابا ڪنهن جي لاء؟ سائين تنهنجي لاء، ابا ڏي ته پيان. سائين هي مٺائي آ، تنهنجي لاء، منهنجي لاء، بسم الله، ابا ڏي ته کاوان، ائين آهي يا ناهي؟ الله سائين فرمايس ته تنهنجي لاء آ، ته جڏهن حضرت آدم کي اها خبر پئي ته منهنجي لاء آ، ته آدم عليه السلام هٿڙو وڌايو. آدم عليه السلام جو هٿ وڌائڻ، رب فرمايو، مه يا آدم عد مهرها، تڪڙ نه ڪر، آهي تنهنجي پر هن جو ڪابينو ڏي، مهر ڏي ته پوء حلال ٿيندئي. شاديون ڪيون اٿو الائي ڪونه؟ وانڍا هائو نه ڪجو. ڇو ته ڪانهي شادي انهن چارن جي. باقي جن شادي ڪئي آ نه، پوء جنهن مهل ملان توهان کان پڇندو آ ڀاء فلاڻي جي ڌيء فلاڻي جي پيٽان شرع محمدي ۾ زال ڪري قبول ڪيئي، جت وانگي آکي ڏونهائين چاچي جا ڌيء آکين تي. هن پڇيوس تي ڪون تيڏي چاچي the ننڍي ڌيء قبول اي؟ هن چيو ته هڪڙي ڪيا ڏونهان قبول. وري ملان چوندو ٿي بابا ڪابين ۾ ڇا ٿو ڏين؟ مهر ۾، چوندو هو اها جيڪا مون واري لنڊي ڳئون آ سو ٿو ڏيانس. مائيء جي نالي ڪري ٻئي ڏهاڙي تي رسو سڱن ۾ وجهي پڙي تي وڪڻي پاڻ کيسو خرچي ڪري ڇڏيندو. اڙي پٽيا ڏنئي زال کي، ڏنئي به اها لنڊي ۽ اها به وري پڙيء تي وڪڻي پاڻ زال کي ڏئي ڪونه ٿو. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو آ، جيسيتائين گهر واري اجازت نه ٿي ڏئي، اها ڪابين واري شيء تنهنجي مٿان حرام آ. رسول الله ڏاڙهي مبارڪ کي سمهڻ جي ٽائيم تي ڦڻي ڏئي رهيا آهن. مؤمنن جي ماء عائشه صديقه رضي الله تعالٰي عنها پڇي ٿي يا حبيب الله! سمهڻ مهل ڦڻي ڪانه ڏبي آ، ٻاهر گهر کان ڪم ڪار تي وڃبو آ، بزار ۾ دوستن ڏي ته پوء سينگار ڪري وڃبو آ، سمهبو آ ته ماشاء الله اوهان سمهڻ جي ٽائيم تي ڪنگو ڪڍي ڦڻي ڏئي سمهو ٿا ڳالهه ڪهڙي آ؟ نبي سائين فرمائن ٿا، جيڪو ڏاڙهي مبارڪ کي سمهڻ جي ٽائيم تي ڦڻي ڏيندو، ان تان قرض لهي ويندو. سمهڻ جي ٽائيم تي ڏاڙهي مبارڪ کي ڪنگو ڏيندو، ان تان ڇا ٿيندو ادا؟ جيڪي ڪوڙائن ٿا تن تي ڇا ته قرض آهي ئي ڪونه ڪو. لٿو پيو اٿن، تون ته هاڻ ڪير خفو ڪري؟ ڏيڻو ڪونه اٿن. سائين سوچي ٿو ان کي ڏيڻ جي نيت ئي ڪانهي تڏهن ڪنگو ڌارڻ ئي ڪونه ٿا پيا. صلوات منهنجي حبيب تي بلند آواز. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم وري محبت سان بلند آواز. اللهم صل علي سيدنا مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. ام المومنين عائشه صديقه حبيب جي ڪنوار آ، پڇي ٿي منهنجا سهڻا اوهان ٿا چئو ته جيڪو ڪنگو ڏيندو آ ڏاڙهي مبارڪ کي سمهڻ جي ٽائيم تي ان تان قرض لهي ويندو آ، ڀلا اوهان تي به ڪو قرض آهي ڇا؟ مديني جو مير فرمائي ٿو عائشه مون توسان جڏهن لاڪون شادي ڪئي آ، توکي جيڪو مان ڪابين ڏيڻو ڪيو هو سو اڃا مان محمد ڪريم تي قرض آ. مان ڏئي نه سگهيو آهيان. منهنجو حبيب فرمائيندا ها الفقر فخري، فقيري ۽ مسڪيني مان محمد ڪريم جو فخر آ. ظاهر ۾ هٿ خالي، ظاهر ۾ قرضي، پر پاڻ فرمائيندا ها لو شئت لصارت معي الجبال ذهبا والفضة جيڪڏهن مان محمد ڪريم صلي الله عليه وسلم پنهنجي مرضي هلايان ۽ اشارو کڻي ڪيان ته مڪي مديني حجاز جا سڀ جبل سون جا ٿي ڪري مان سان گڏ گهمندا وتن. پر منهنجي محبوب ڪريم دولت کي. دنيا کي، سون کي پسند ڪونه فرمايو، غريبي کي پسند فرمايو ۽ پاڻ دعا گهرندا ها، اللهم احيني مسڪينا وامتني مسڪينا واحشرني في زمرة المساڪين يا اله العالمين جيڪڏهن مون کي جيئرو دنيا ۾ رهائين ۽ هلائين ته مون کي مسڪين ڪري رهائجان پر جيڪڏهن مان هن دنيا مان لاڏاڻو ڪيان ته مسڪيني حال ۾ لاڏاڻو ڪيان پر يا الله جيڪڏهن مان قيامت جي ڏهاڙي اٿان ته مان مون کي مسڪينن ۾ گڏي اٿارجان. حضور سائين فرمايو آ. هڪڙي پاسي دنيا دار نمازي آ، عابد زاهد حاجي آ، ٻئي پاسي غريب نمازي آ، عابد زاهد آ، الله الله ڪرڻ وارو آ، هو به الله الله ٿو ڪري، هو به الله الله ٿو ڪري، پر هو دنيا دار آ، هو غريب آ. نبي سائين فرمائن ٿا، قيامت جي ڏهاڙي ان غريب جي لاء دنيا دار کان 40 سال اڳ ۾ دروازو جنت جو کلندو. دولتمند ٻاهر بيٺو هوندو، 40 سال کان بعد ۾ ويندو. ان جي ڪري منهنجي نبي ڪريم کي غريبي پسند هئي، مسڪيني پسند هئي ۽ پاڻ مسڪينن جي مدد ڪندا ها. عام مسلمانن کي به ترغيب ڏياريندا ها ته مسلمان جي مدد ڪيو ڇو ته ان ۾ وڏي کان وڏو ثواب آ. الله پاڪ جي حبيب کي خود مسڪيني پسند هئي. اها منهنجي محبوب جي مسڪيني اختياري هئي، اضطراري نه هئي. معنيٰ پاڻ قبول ڪئي هيائون. مجبوري نه هئي. هڪڙي هوندي آ ماڻهو تي مجبوري. نبي پاڪ جي ذات بابرڪات تي مجبوري ڪانه هئي، بلڪ منهنجي حبيب جي پسند هئي. صلات منهنجي حبيب تي بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه. مؤمنن جي ماء ٿي چوي، عائشه صديقه ٿي عرض ڪري، يا رسول الله! قرض توهان تي وري هجي به منهنجو مناسب ناهي. اوهان اڄ ڳالهه ڪئي آ مون کان به دماغ مان نڪري وئي هئي. هاڻي منهنجي ڳالهه ٻڌو خدا ڪارڻ مان توهان کي پنهنجو ڪابينو معاف ڪيو. منهنجو قرض توهان کي معاف. پاڻ فرمايو تنهنجي مهرباني. مان توکي چيو ڪونهي پر تون پاڻ ٿي چوين. ابا جيڪڏهن ڪو خوشي سان قرض معاف ڪري ته مرضي جو مالڪ آ. هفتي کان پوء وري جڏهن بي بي صاحبه جو وارو آيو، پاڻ هر هڪ جي گهر جدا جدا رهي اٺين 15 ڏينهن جيتريون گهر واريون وري ايندا ها. بي بي صاحبه جي گهر جو آيا ته وري سمهڻ واري ٽائيم تي وري ساڳو ڦڻي مبارڪ ڪڍيائون، وري سونهاري کي ڏنائون. امڙ پڇي ٿي، سائين ڏيو خبر قرض ته لهي ويو وري ڇو ٿا ڦڻي ڏيو؟ پاڻ فرمائن ٿا، عائشه! جنهن ڪم مان فائدو پوي ان کي ڇڏڻ مناسب ناهي. فائدي وارو ڪم آ، ڀلارو ڪم آ، تنهن جي ڪري مون کي ان مان فائدو پيو آ. فائدي جي ڪم کي ڇڏڻ مناسب نه هوندو آ. حبيب الڪريمن جي ذات بابرڪات اسان کي تلقين ڪئي آ مهر جي ادائگي جي. آدم کي به الله تعاليٰ فرمايو هٿ نه وڌاء آهي تنهنجي پر ڪابين ڏي. جاڳو ٿا؟ يادگيرو آهي؟ آدم عليه السلام چيو مولا هتي ڪاڏهون ڪابين آڻيان نه ڪو توريو، نه ڪا ڪڻڪ، نه ڪو ڦٽي، نه ڪو چڻا، جنت ۾ ويٺو آن ماني به ٺهي ٺڪي ٿي ملي پئي، تنهنجي ملائڪن کي حڪم ٿيل آ، الله پاڪ جي جنت مان جيڪا شيء گهرندو آن سا ملندي آ، کيسي پنهنجي منجهئون ڇا ڏيان؟ ڪهڙو مهر ادا ڪيان؟ الله تعاليٰ فرمائي ٿو، صل علي حبيبي ثلاث مرات، انهيء ڪابين جي عيوض ۾ تون منهنجي مديني واري محمد مير تي ٽي دفعا صلات پڙهي ڇڏ. نبي ڪريم تي ٽي ڀيرا صلات پڙهه ته تنهنجو ڪابين ادا ٿي ويو. ادا! اسان جي ڏاڏيء جو ڪابين ئي صلات آ. متان سڀاڻي توهان چئو گهر واري کي ملان پڇي ڪابين گهڻو چئي ها لک صلات جو. توهان تي ڪونهي. اهو حضرت آدم تي هو اوهان کي ڏوڪڙ ڏيڻا پوندا. منهنجي محبوب محمد عربي صلي الله عليه وسلم جي شان کي آدم جي آڏو ظاهر ڪرڻو هو جيئن آدم عليه السلام کي پتو پئجي وڃي ته آدم! تو دل ۾ سوچيندي هين ته جڏهن رب ڪريم مون ۾ روح ڦوڪيو هو، مان اکيون مٿي کنيون هيون ته جنت تي لکيو پيو هو لا اله الا الله محمد رسول الله. ان ڏينهن کان وٺي ڪري سوچيندو هئين اهو ڪير آ جنهن جو نالو الله جي نالي سان لکيل آ. الله تعاليٰ فرمائي ٿو پيارا آدم جنهن جي لاء سوچين پئي اهو ئي تنهنجو رهبر آ، اهو ئي تنهنجي ظاهري اولاد منجهون آ. پر ان جي ئي صدقي مان رب تنهنجي مٿان حضرت حوا کي حلال ٿو فرمايان. آدم اهو به ٻڌائي ڇڏيائين ته ڪو اهڙو وقت ايندو جو اهو ئي توکي ڪم ايندو. ڪيئن؟ ڪيئن ڪم ايندو، اها آدم کي پوء ٿي خبر پئي. صلات منهنجي مصطفيٰ تي بلند آواز. اللهم صل وسلم وبارڪ علي سيدنا محمد وآله وسلم. اڄڪلهه مسلمان آذان کان اڳي صلات پڙهن ٿا، مولوي لٺ کنيو ويٺا آهن. بدعت. شرڪ، ناجائز، حرام، بلال ڪانه پڙهي. او چاچا! بلال ڄائو ئي ڪونهي ڪو. بلال جو وجود ئي ڪونهي ڪو. اڃا انسانيت جي ابتدا ٿي رهي آ. ٻئي ٻهن آدم ۽ حوا آهي. الله تعاليٰ جي ذات ان ٽائيم تي به مصطفيٰ جو درود پيو پڙهائي. تون پيو بلال جي پڇا ڪرين ته بلال کان به اڳي ئي پيو سلسلو هلندو اچي. آذان کان اڳ ۾ توکي تڪليف ڪهڙي ٿي ٿئي؟ جيڪڏهن ڪو مسلمان پنهنجي نبي تي صلات پڙهي ٿو، پڙهي ڇا ٿو بابا؟ ڏاڍي ته چئو ڇا ٿو پڙهي؟ الله ٿو چوي، ان الله وملائڪته يصلون علي النبي بيشڪ الله ان جا ملائڪ نبي تي صلات پڙهن ٿا. اڳتي خدا ٿو چئي، يا ايها الذين آمنوا صلوا. ڪير ٿو چوي؟ يا ايها الذين آمنوا صلوا اي ايمان وارؤ مان رب به پڙهان ٿو توهان کي به چوان ٿو توهان به پڙهو. رب پڙهي مؤمنن کي چوي صلوا پڙهو ۽ مولوي چوي نه پڙهو. ظلم آهي يا ناهي ادا؟ خدا چوي پڙهو. ملائڪ به پڙهن، خدا به چوي پڙهو ۽ پڙهي مسلمان ۽ روڪي به سڏائڻ وارو مسلمان. نه پڙهو. ڇو نه پڙهون؟ چئين بلال ڪونه پڙهيو هو. پڇيوس ڏي خبر تو وارا ڪم بلال ڪيا ها؟ ملا سڄو ڏينهن پني پيو چندو هٿ ۾ آ. گهر گهر در در پيو ٺوڪرون کائين. ٻيو نه ته به ٻارن کي به پنائين پيو، ٻارن جي مٿي تي ٿالهه آ، سڄي شهر جي ماني ملا جي پيٽ ۾ ته به ڍؤ نٿو ٿئيس. اهي ڪم بلال ڪيا ها. تون حضرت بلال جي ڳالهه ٿو ڪرين، بلال بس تي چڙهيو هو، بلال لائوڊ لڳايا ها، حضرت بلال رضي الله تعالٰي عنه جي گهر ۾ فرج هئي، حضرت بلال جي گهر ۾ ٽي وي هئي، اهي سڀ تنهنجي گهر ۾ موجود آهن ۽ توکي ٻرو رڳو صلات کان ٿو ٿئي، حقيقت ۾ تنهنجي دل ۾ ايمان ڪونهي. اگر ايمان هجي ها، رب حڪم ڪيو آهي، يا ايها الذين آمنو، اي ايمان وارو پڙهو، الحمدلله ايمان وارا پڙهندا آهن، بيمان جهليندا آهن. ڪير جهليندا آهن ادا؟ پڙهندا ڪير آهن؟ توهان جي مرضي بابا، اسان توهان تي زور ڪونه ٿا رکيون، الله تعاليٰ جي ذات فيصلو ڪري ڇڏيو آهي، رب ٿو چئي ته منهنجو چوڻ آهي ايمان وارن کي، جيڪي پڙهندا سي ايمان وارا، جيڪي نه پڙهندا سي بيمان هوندا. شل توهان اسان سڀني کي خدا تعاليٰ ايمان واري جماعت ۾ شامل فرمائي. صلات منهنجي حبيب تي محبت بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. منهنجو محبوب جڏهن معراج تي پيو وڃي، الله پاڪ امر ملائڪن کي فرمايو آ، قطارون ٻڌي بيهجو، منهنجي حبيب جو انتظار ڪجو، صلات و سلام منهنجي نبي تي پڙهبو. چوٿين آسمان تي هڪڙو ملائڪ آ، جنهن جو نالو آ اسماعيل. 70,000 ملائڪ هن جي ڪمان ۾ هئا. اهو 70,000 ملائڪن جو ڪمانڊر هو. ملائڪن کي چيائين، الله جو امر اٿو، نبي لاء بيهي رهو. ملائڪ بيهي رهيا. پاڻ وري ويهي رهيو، ان خيال سان ته جڏهن نبي ايندو ته پوء اٿندس. جڏهن ايندو، ڪمانڊر هو نه سي ڪمانڊر، 70,000 ملائڪ ڪمان ۾، پاڻ وري وڏيرو 70,000 ملائڪن جو، شاگردو بيهي رهو، پاڻ ويٺو آ. ايندو سائين مان اٿندس. پر منهنجي حبيب ڪريم جي ذات جي سواري ائين آئي جيئن آسمان مان وڄ چمڪندي آ. جنهين پهر پنهون ويو، پهرو نه جاڳي سو. جنهن گهڙي منهنجو نبي لنگهي ويو، اها هن کي نصيب ڪانه ٿي، حبيب جي لاء اٿي ڪونه سگهيو. محبوب آيا ۽ ويا هليا. رب ڏمرجي پيو. خدا تعاليٰ فرمايو، ان اسماعيل ملائڪ جا جيڪي نوراني پر آهن، ان کي باهه ڏئي ساڙي، چوٿين آسمان تان لاهي ڪوهه قاف جي پرين ڀر زمين تي هٿ پير ٻڌي اونڌو اڇلائي ڇڏيوس. مون کي پرواهه ناهي ته ڪو ملائڪ آ، مون کي پرواهه ناهي ته 70,000 ملائڪ جو ڪمانڊر آ، مون کي پرواهه ناهي ته ڇاهي، پر منهنجي مديني واري محمد مير جو ادب نه ڪيو اٿئين، مان رب ڪريم جي ذات اسماعيل ملائڪ کي سزا ڏئي اونڌو ٽنگي ٿو ڇڏيانس. هر سا جيڪو تخت تان ڪري سو روئي يا نه روئي ادا؟ ڏاڍي ته ڳالهه آ. زارو زار روئي ٿو. محبوب معراج تان موٽي آيا، ان اسماعيل ملائڪ جي جبريل سان ملاقات ٿي، محبوب هن جو حال جو ڏٺو، جبريل جو هن جو حال ڏٺو ته جبريل کي رحم آيو، رحمت للعالمين کي اچي چيائين قبلا! ڪڏهن تخت تي هو، ڪڏهن پٽ تي پيو آ. ڇا ڳالهه آ؟ سائين تنهنجي لاء رڳو اٿيو ڪونه. چيائين سستڙي ڪيائين ته ايندو ته پوء اٿندس. رب کي اها ڳالهه نه وڻي آ، هاڻي تنهنجي ڪري ڪريو پيو آ. نبي ڪريم جي ذات فرمائن ٿا، مان رحمت للعالمين آهيان، منهنجي ڪري ڪنهن کي نقصان ڪونه پهچندو. هو روئي ٿو، وڃي اسماعيل ملائڪ کي چئو، گهٻرائڻ جي ڪا ضرورت ڪانهي ڪا. جيڪڏهن ساڳو مقام گهرجئي ته مان محمد تي ٽي ڀيرا صلات پڙهي ڇڏ. ڇا ڪر؟ ٽي دفعا مان محمد ڪريم تي اسماعيل ملائڪ صلات پڙهه ڏس ته ڪيئن ساڳو مقام ملئي ٿو يا نه. انهي ملائڪ چيو صلي علي نبينا صلي علي محمد وري چئو صلي علي شفيعنا صلي علي محمد اڙي ملائڪ جي هيڏي ساري سهو حبيب جي صلات پڙهڻ جي ڪري معاف ٿي وڃي ٿي. اڄڪلهه مسلمان فتويٰ پيو ڏي ته صلات پڙهندي ته مشرڪ ٿي ويندين. صلات پڙهندي ته بدعتي ٿي ويندين. صلات پڙهندي ته تون ٻانگ وڌائي ڇڏي آ. او سهڻا! الله سائين شل تو اسان جي حال تي رحم ڪري. ابا لائوڊ کولبو آ نه لائوڊ. جاڳو ٿا؟ هاڻي ڏسو مون ڏي هيڏي سڀئي. بجلي تي ڀروسو آهي ڪو نه ڪنهن مهل آهي ڪنهن مهل ناهي. هاڻي لائوڊ کولجي ٿو. هاڻي مولوي صاحب کي ڪهڙي خبر ته لائوڊ کلي ٿو آواز ڏئي ٿو يا نه. ها ابا! هاڻي هڪڙو ماڻهو آ جيڪو ٿو ڪري. هاڻي معنيٰ لائوڊ ڏاڍي ڳالهايو لائوڊ ٻيا وري ڪندا آهن. کلو ڇو ٿا؟ مان ڪو چريو ته ڪونه آهيان. ابا ائين آهي يا ناهي؟ هڪڙو ڪري ٺڪ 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 جهڙو طبلو پيو وڄي ۽ ٻيو وري ڦوڪ ٽپو ڏئي جهڙو ڍڳو ڦاسايو اٿس ڪو. ابا هائو نه سائين. ۽ ٽيون وري چوي الصلوة والسلام عليڪ يا رسول الله. يعني خدا جي گهر ۾ ويٺا هو، جمعو پڙهڻ آيا هو، مسيت ۾ آيو، منهن به ڪعبي ڏي اٿو. انهي ٽنهي ڳالهين مان ڀلي ڳالهه ڪهڙي؟ افسوس آ شل خدا سمجهه نصيب فرمائي. پنهنجون نه ٺاهيو پنهنجي نه هلايو جنهن نبي جا امتي آهيو ان نبي ڪريم صلي الله عليه وسلم جي محبت واري ڳالهه جو انڪار نه ڪيو الله نه ٿو منع ڪري اسان کي ڪهڙو حق آ منع ڪرڻ جو حق ته الله کي آ نه ابا سچ ٻڌاء زنا کان ڪنهن جهليو آ چوريء کان ڪنهن جهليو آ. ڪوڙ ڳالهائڻ کان ڪنهن منع فرمائي آ؟ ظلم ڪرڻ کان ڪنهن منع فرمائي آ؟ الله کي ويسر ٿي وئي ڇا؟ الله هڪڙي آيت ٻي به لاهي ها ته صلات نه پڙهجو. اها ڇو خدا کان وسري وئي؟ اهو به ته خدا چوي ها نه ته ماڻهو صلات پڙهندا تنهن جي ڪري اڳواٽ جهلي ڇڏيان. خدا نه جهليو آ، جي خدا نه جهليو آ ته اسان پڙهنداسين. چئو الصلوة والسلام عليڪ يا حبيب الله الصلوة والسلام عليڪ يا نبي الله. آدم عليه السلام کي آدم عليه السلام کي الله تعالي فرمايو اد مهرها. آدم حوا جو مهر ڏي، ڪابين ڏي. مولا ڪهڙو ڪابين ڏيان، منهنجي مٿئون حوا حلال ٿي پوي. رب فرمايو ته منهنجي محبوب محمد نبي تي ٽي دفعا درود پڙهه. آدم درود پڙهيو، حوا حلال ٿي. الله تعاليٰ جل جلاله امن والو آدم کي جنت ۾ رهايو. آدم کان داڻو کاڄي ويو. آدم کي خدا جنت مان ڪڍي ڇڏيو. الله تعاليٰ ڪپڙا به لاهي ڇڏيا. حضرت آدم جو لباس به لاهي ڇڏيو. آدم عليه السلام پنهنجي لباس جي لاء مل الله پاڪ جي وڻن ۾ جيڪي جنت ۾ بيٺا ها اکيون وڌيون ته ڪهڙي جا پن وڏا هن. جنهن به وڻ جو پن وڏو پيو ڏسي، وڻ کي چوي پيو ڪپڙا ته لهي ويا آهن پر پن پٽڻ ڏي ته اگهڙ ڍڪيان. وڻ پيا چون. چون، آدم رب توکي ته تڙيو آ، پر جي اسان توکي پن ڏينداسين ته اسان کي به خدا تڙي ڇڏيندو. آدم عليه السلام هلندو آيو، ڪنهن به وڻ پن ڪونه ڏنو. جنهن مهل جنت جي ٻاهرين دروازي جي آخري حصي ۾ پهتو آ، انجير جو وڻ بيٺو آ، ان کي عرض ڪيائين ته مون کي ڀلا تون ته ڏي. انجير ٿو چوي، جيترا پن کپني اوترا پٽي وڃ. انجير جا وڻ آدم پٽيا، پاڻ اگهڙ تي استعمال ڪيائين، حوا جي حوالي ڪيائين. منهنجا پيارا دوستو رب ڏٻرجي پيو، خدا کي خبر به سڀ آ، معلوم به آهي، پتو به آهي، عالم الغيب به آهي، پر دنيا کي ڪيئن پتو پوي؟ خدا تعاليٰ انجير کي فرمايو، تون ڪهڙي باغ جي موري ٿيندو آن، جو تو آدم کي پن ڏنا، ٻين ته ڏنا ڪونه، تو ڇو ڏنا؟ انجير ٿو چئي، مولا توکي سڀ خبر آ، پر مون کان چورائين ٿو ته چوان ٿو، مان آدم کي پن ڏنو ئي ڪونهي ڪو. رب ٿو چئي، سڳ بيٺو آ، اڃا پن موجود هن، ڪنهن کي پن ڏنئي؟ رأيت في جبينه نور محمد صلي الله عليه وسلم، مان آدم جي پيشانيء ۾ محمد مٺي جو نور ڏٺو هو. منهنجي دل چيو ته آدم کي ڪونه ٿو ڏيان، مصطفيٰ جي نور کي ٿو ڏيان. رب فرمايو، والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين. تين جي معنيٰ آهي انجير جو وڻ. رب ٿو چئي، انجير منهنجي نبيء جو نور سڃاتو ٿي، مون کي هاڻي توسان پيار آ، مان قرآن ڪريم ۾ تنهنجو قسم ٿو کڻي ڇڏيان، مون کي انجير جي وڻ جو قسم آ. جنهن عظمت مصطفيٰ کي سڃاتو، جنهن محمد ڪريم جي شان کي سڃاتو، ڀلي وڻ ڇو نه هجي، الله تعاليٰ وڻ جا قسم کڻي، پر جيڪو عظمت مصطفيٰ کي نه سڃاڻي، ڀلي ملائڪن جو استاد هجي، پر خدا ان کي تڙي ڇڏيندو. شيطان تڙجي ويو نه ڀاء. ڪير هو؟ معلم الملڪوت، ملائڪن جو استاد هو. اهو تڙجي ويو. حبيب جي عظمت نه سڃاتئين ته استاد تڙجي ويو. جي الله جي حبيب جي عظمت سڃاتئين آهي ڪاٺي چلهه ۾ ٻاربي آ، منهنجا ادا در دروازا ٺاهيندو آ، پر الله پاڪ کي ايڏو پيارو آ جو خدا قيامت تائين قرآن پاڪ ۾ فرمائي پيو والتين. قاري، حافظ، عالم، مولوي، مفتي جڏهين به قرآن شريف جي سوره والتين پڙهندا ته انجير جو ذڪر پيو ايندو. اهو سڀ شان آ منهنجي محمد عربي جو. اهو عظمت مصطفيٰ ان مان اندازو لڳائي سگهين ٿو. هاڻي آدم عليه السلام کان خطا ٿي زمين تي پهتو. 350 سال پئي هليو. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين مولا مون کي معاف فرما. الله پاڪ جي ذات بابرڪات 350 سالن کان پوء حبيبن ڪريمن واري دعا هن جي دل ۾ وڌي آ. رب ڏس ڏنو آ. ملائڪن به مون کان خطا ڪري ورتي هي. بيت المعمور کي ڦري پنهنجا گناهه معاف ڪرايا هئون. او پيارا آدم هاڻي تنهنجي لاء به مان ان اول بيت وضع للناس للذي ببڪة مبارڪا ان بيت الله کي ملائڪن کان ٺهرائي مڪي جي شهر ۾ رکيو آ. آدم توکان خطا ٿئي، تنهنجي ٻچن کان خطا ٿئي، انسان خطا جو گهر آ. ملائڪن بيت المعمور کي طواف ڪري معافي ورتي آ. تون ۽ تنهنجا ٻچا ڪعبة الله جو طواف ڪري گناهه بخشرائيندا. امام زين العابدين ٿو فرمائي، با اهو اٿو طواف جي ابتدا. ياد آ الائي وسري ويو؟ ڇا فرمايو اهو آهي طواف جي ابتدا. توهان سوال ڪيو هو ته طواف ڇو ٿيو؟ ڪعبو ڇاهي؟ حج ڇاهي؟ هاڻي هڪڙي ڳالهه مس ٿي آ، ٽائيم اچي پورو ٿيو آ، ان شاء الله تبارڪ و تعالي حياتي هوندي ته وري ٻيون ڳالهيون. خدا تعالي شل توهان اسان کي بيت الله جو حج نصيب فرمائي. جنهن کي خدا تعالي حج جي توفيق نصيب فرمائي آ يعني دولت آهي اهو وڃي حج ڪري اچي پر جي حج نه ڪندو نبي سائين فرمائن ٿا توفيق هوندي حج نه ڪرڻ وارو يا يهودي ٿي مرندو يا نصارو ٿي مرندو. الله سائين شل اسان جي مسلمانن کي يهودي جي موت کان ۽ نصاري جي موت کان بچائي شل مرڻ جي ٽائيم تي خدا توهان اسان کي ڪلمو نصيب فرمائي ڇڏي. الله سائين شل توهان جا اسان جا ٻيڙا پار ڪري. بقايا ڳالهيون حياتي هوندي ته ايندڙ جمعي تي پيش ڪبيون. هاڻي جن دوستن سنت نه پڙهي آ سنت پڙهو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. بحق نبي يا رسول الله صلي الله عليه وسلم. اللهم صل على سيدنا نبينا سيدنا مولانا محمد.